روسانا مختلف علاقات تی موسمی گرما نارا پک کسر او تباہی بشکر تو انوں کرے ضلع سوراب نا علاقے ٹیم کرے ارائنوں کا پکو او تان کرے کافی بلو زمینی لیول نقصان مسن ارات ٹی فصلہ تو اے نرے را زمین دا تھا اے لوکنڈا کرے ارا روڈا کو او روڈا کم کافی متاثر مسن ان نمامونا واضح فوٹیج ٹرا نظر بننگٹی دا کرے ڈسٹرکٹ سوراب نا بلا روڈ نا پولرا کسی پیک روٹ نا پنٹ مشہور دا روڈ دا کرے گدر بازار تو ٹچ دا پول اور دانا کرے ارا شیف نارا لیولنگ دانا ارا کے دیگ دا کا جل نارا برر جلسم باس پینیگو اور دانم باز بلو کرے دیر بریک تو دادی کرا کے برسا دا مو پول نارا شیف نا پلر کو دات کرے نسخان رسیفنگ نہ کرے معاملہ مسنے تو اندم کرے نمامونا بظاہر فوٹیج کے راوڑت کرے نقصان مننگٹی اور خدشہ اندادی کے داد کرے این ایچ یا کیلو ذمہ دار دانا کرے ڈمپنگی یا کہ دانا کرے ارا کسر والا دیر نہ کسرے او دے کے جوڑ کننگ کا توست برو کا وقت ٹی خدشہ اندادی کی داڑان زیادہ کرے پول نسخان رسنگ اور مخلوق نہ کرے ارا انو بر نہ رہا کہ ٹریفک نہ معاملات کو گزر بازار یا کہ او کہ پارنا روڈے دادے لنک کرو کرا پولے او ہم کرے مخلوق دا سہولتان محروم مرور اور او تا کسرٹی خلل پیدا مرو یعنی افتا سفر مکمل مفرو اور حکومتان کرے علاقے مخلوق اندہ خواست کر پائر کہ حکومت دا نزیہ توجہ تھے کیمرہ مین محمد امریکہ تنوار سراج رکی واش نیوز ضلع سوراب